هو كلام يعني 90% جرب صافي، نعم. 10% ركب معك خلاص. إيه. يعني اخوان هذا الحمام ما شاء الله اللي طيرانه صافي، ايه اللي فضل الاستاذ مو. هو كلام هذا الطير نعم. يدخل كراس تيدي ايوه 10%. ايوه. تيدي انا صافي جربت 90%، نعم مضبوط. في نتيجه مال تيدي. ايوه ايوه. هذا انا اخليه عشان اجرب 10%. نعم ما شاء الله. ما شاء الله. هنا اكو اختلاف صار بالعين. والجنح اخوان ما شاء الله. هذا بنشوف. اخوان شوف العين ما شاء الله، كل العين تكون وردي فاتح، مو وردي طوخ، وردي فاتح. شوف اخوان هنا سير ولا شلون يجي عين فاتح. شوف العين هاي اخوان ما شاء الله. هذا اللون دائما بالتسوية العادي ينزل يسوي له عالية.
يعني اخوان هذا اللون شوفوا اكو اختلاف، يعني يكون اغمق صح. تمام. فهم اللي عندنا بالعراق يكيفون على هذا اللون، يحبوه اللي يكون اغمق شويه. هذا لكن هو في بعد يجي سمسم منقار شويه بيض كده نعم. فوق راس فيه، لكن هذا كله دم واحد. طبعا هاي العاشرة بعد ما طالعة. نعم. जाल से ना नार नार कड़ी जाए تكلم عادل اللي طلع. ايوه मैं चला रहा هذا صغير. قرب بالنار. نعم. ਤੁਹਾਨੂੰ ਬੜੀ ਇੱਜ਼ਤ ਦਿੱਤੀ ਇਹਦੇ ਪਰਿੰਦਿਆਂ ਨੂੰ। ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਇੱਜ਼ਤ ਮਿਲਦੀ ਹੈ, ਕੋਈ ਐਸਾ ਕੋਨਾ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਸਖੀ ਹੋਵੇ ਖਾਂਦੀ ਉਹ ਇੰਗਲੈਂਡ ਹੈ ਜਾਂ ਅਮਰੀਕਾ ਹੋਵੇ ਸਾਹਮਣੇ ਇਧਰ फोटो को दाखिल ना बार बार और बच्चे अंदर कर आमीन वो जो तल्ला बारा उनको सीट दखल सब ايوه मर्जी दे कर طبعا الاخوان راح يطلعون الطيور، ونسوي لكم بعد شوق جوا داخل الجالات. بس عندهم الجو حار والله. वो